ڪو نه گهمان. الله ڪٿي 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 مون کي يار مليو، مون کي پيار مليو. السلام عليڪم. وعليڪم سلام. ڪهڙا حال آهن خوش آهين؟ نه مڙين. مان ته آيو پر هو نڀاڳو ته ڪونه آيو آهي نه. نڀاڳا توهان ڪونه مڙندؤ، توهان جي زندگي اها بس رڳو اڳيان پويان ڇوڪرين جي ئي گذرندي. باقي الله جو سو اڄ اهڙي به لڳي، اهڙي به لڳي جهڙي نواب شاهه مورو دولتپور غازي احمد واري لوڪل وين. بس ڪر ڄٽي جا پٽ. هيڏانهن هيڏانهن هوڏانهن سوٿري جا پٽ، هڪڙي پاسي ٿي به انتها جا ڊائلاگ به چئين نه. سهارو ڏيو. آيو ڇو آهين؟ ابا هچي ئي توکي سهارو. هل تو م ساهه پئجي ويو. اوڪي اڙي تون به عشق ٿو ڪرين حمزي کدڙي ئي سنگهه. باقي سائين هن جو ٻوٿ به سڄو ڀت تي کانگهارو ڇپيو پيو آ. تون چٽي ڇڏ ڀلا. باقي لڳي ائين ٿو جهڙي تيڪ واري ٻڪري هجي. تيڪ واري ٻڪري. کير پيئڻو چاهين ته هلي آ ٿڻ ۾ وات وجهه. چڱو هاڻي مٿو. آهي ڇا توسان مسئلو بڻا سينڪل واري گهنٽي. توسان ڪهڙو مسئلو آ؟ مون سان وڏو مسئلو آ. تون ڇڏ رهي. مسئلو اهو آ ته جٿي رس گولو آ اتي مکيون آهن. ۽ ماکي مان آهيان. ماکي ڏسو پاڻي جي ماء. ڏس ڏس چرچا نه هڻ ٿورو سو چٽو ٿي ڳالهاء پري ٿي. هڪڙي جڳهه ڊاڪٽر وٽ ويو چي ڊاڪٽر صاحب منهنجي ٻانهن ڀڄي پئي آ. ڊاڪٽر وري ڪيڙا مار دوا لکينس. چي ڊاڪٽر صاحب ٻانهن ڀڄي پئي آ. چي ڪيئن ڀڳيئي؟ چي وڻ تي چڙهي ويوس. چي پٽ اهو ڪيڙو ته آهي جيڪو توکي وڻ تي چاڙهيندو آ. ابا هڪڙي ڏينهن ڇا ٿيو هن کي شوق ٿيو ته ڪا ڀنگ يا ڇا پيان. هن ٺڪا هڻي مئخاني تي ڪيو اچو ٿو ٿاڌل پئي اچو ٿو ڀنگ پيئي. ابا اچو ٿي پوليس ٺڪا ڪري. هي ڀائو وٺندو ڀڄي هڪڙو قبرستان ٺڪ اتي وڃي ڪئي. هاڻي پوليس ڳولهيندي ڳولهيندي هن کي اتي ٺڪ وڃي ڪئي. هاڻي هڪڙي قبر جي اتي دعا پيو گهري. پوليس وارو چوڻ ڇا پيو ڪرين؟ چئي بابو گذاري ويو آ سو دعا پيو گهران. ته هن چيس اڙي نڀاڳائي ته ننڍڙي ٻار جي قبر آ ته هي ڇا ٿو چئي؟ بابو منهنجو ننڍي هوندي ئي گذاري ويو. اهو چرچو به هئين يا نڪاح به ته هاڻي گهر ۾ گهڙيس. چرچو نه ٻيو ڇا هو؟ تنگ پيو ڪرين. ڄمڻ ڀيري به هن ضد ڪيو. ڄمڻ ڀيري دايون گهرايونسين، دايا گهراياسين، ڄمي نه پيو. ڌاڙيلن جو ٽيم هو، هن جي گهر ڌاڙيل گهڙيا. هن جي ماء جي مٿان رکيو پسٽول. چي ڪراڙي جيڪو به ڪجهه اٿئي ٻاهر ڪڍ، ٺڙڇڪ ڇورو ٻاهر. بيهه هڪ منٽ ابا هڪڙي ڇا ٿيو؟ هڪڙي خيراتي هوٽل کلي ابا خيراتي هوٽل سان به دال واري. هاڻ سائين ديڳيون لهن پيون هي به دوست ٺڪ وڃي ڪئي اچو ٿو دال کائي. سائين پاٽوڙو آيو ٿالهه آيو جيڪو آيو پر وٺ وٺ واري لڳي پئي هاڻي گس وٺيو پٽڙي وڃي پيو. اچو ٿا هن کي پيٽ ۾ وٽ پن اچو ٿا وٽ پن سائين اهو ملڪ سڄو سمجهين جو تيڪ. هاڻي ڪم کي کڻندو وڃي کڻندو وڃي اڳيان ٻيو همراهه مليس چي ڀائو ڏي خبر ڪٿان پيو اچين؟ چي اري خيراتي هوٽل آ سو اتان پيو اچان. چي اهو رستو ڪٿي آ؟ ڪم سڄو ڪيو نه. چي اها پٽڙي وٺيو وڃ. اها پٽڙي پوء تو چٽي صاف ڪئي. هاڻي مٿو نه کا. هي ته جان ڇڏ اسان جي. ڇا لاء جان ڇڏيان؟ هن. ها شادي ٿو ڪري. ڏي حال احوال. ها. هتي ڇا جي لاء آيو آهين؟ ڇو آيو آهين؟ ڀلي ڏسڻ به نه اچون يا. ها ڏسڻ اچو پر توهان هتي ڇو آيا آهيو مون کي ايترو ٻڌايو بس. هي هتي ڇو آيا هي به پنهنجو پاڻ کي سهڻو ئي ٿي سمجهي. ڀٽ شاهه جا جن. اڇا مان ڀٽ شاهه جو جن آ. ٻيو ڇا. تو پنهنجي شڪل ڏٺي آ. ڀلي آ. ها شڪل ته ماشاءالله ڏاڍي ڀلي اٿئي ڄڻ جو ٻلو پالڪ ۾ ويٺو هجي. نچي ائين پيو ڄڻ ٻلو هن جو پيء هجي. ڇا ٿيو ٿي اڙي ناصر. وات ڀلو اٿئي مون کي ڏيندين؟ اسان جون ڪراڙيون انهي ۾ ٿڪون اڇلينديون. ڀلا هيڏي ٻڌ، تون پاڻ وارو وات ڏيندين؟ ڇو؟ اسان ري گهوٽ لاء ڪاڪوس ٺهرائڻي آهي. ها، اصل گهوٽ کي توهان جي گهر ٿا موڪليون. نه، ضروري آهي نه تنهنجو وات هيتري ڀڪ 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 چپ ئي نٿو ڪري سگهي ها. پوء هن جو وات ڏس جهڙو چندي واري پيتي کلي پئي آهي. اڙي چرچا نه هڻ چوين پيو نه. پوء؟ جان ڇڏڻ اسان جي ته اسان ٻئي. ٻڌ، توکي هو اچي ٿو، سمجهي ٿي پنهنجي پاڻ کي هوشيار ٿي سمجهين. هو اچي ئي ٿو، جيڪو اسان ڪيلي ۾ ڪندا آهيون. گڏ، گڏ، ڪوڏر کڻبي آهي، ان ۾ هيڏو ڳن وجهبو آهي. پوء ڪٽ ڪٽان، ڪٽ ڪٽان، جتي مڙس پهتو. هاڻي هي نڀاڳو ڪونه ويندو. وڃ جان ڇڏ اسان جي ته. دلبر منهنجا دادلا، تنهنجون ٻئي اکيون ڊٻ گدڙ وانگي. مان عاشق تو تي ائين لنڊي گڏهه وانگي. اڙي لنڊا گڏهه ڇڏ جان اسان جي ڀلا. هي هن کي ته پڇي ئي ڪونه. مان وڃان ٿو ٻئي اسٽاپ تي چٻرو. ته سهڻا آهيو توهان ٺهو ٿا. بس هاڻي بس. ها صحيح آ اهو مڙس ڪر اهو اهو. ڳوٺ وڃ ته ماڻهو اهو اهو ڪن. ها وڃان ٿو. پيٽ وڏو ٿي ويو اٿئي رشڪي وارا گذر سفر ڪندا اٿئي ها. هل نالي واري نسوار نڪر هتان. ها وڃان ٿو. اڄ وٺ هي ڪم. وڃ وڃ چريا چريا اسان جي ڳچيء ۾. ها تون پنجين اسٽاپ تي وڃ وڃ رڳو. وڃ نه اٺ واري ڪراڙي. اڙي وڃ ڀلا هاڻي جان ڇڏ. وڃ وڃ. ڇا ڪندين تون؟ اڙي وڃ اڃا ڪونه ويو هين تان. تان جي ڪراڙيء کي. اڙي جان ڇڏ ڀلا. تان جي پڦي ٿيندي. تو ته هن کي ڀڄائي ڇڏيو پر توکي شادي مون سان ڪرڻي پوندي. هن کي ڀڄايو اٿم ته هاڻي تون پنهنجو به سوچ ڪجهه. مان سوچيو ويٺو آهيان سچي ٻڌائين ۽ مون ڏي ڀتيون آهن پر ڇت ڪانهي ڪا. ٻڌ ٻڌ مان توکي واٽ ڏيکاريان وڃڻ جي. هي سڌي واٽ آ سڌي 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 سڌي. بي بي ويجهو اچان. ويجهو اچئي نه خوشبو ٿو سونگهي ته باهه وٺيو وڃي. سڌي واٽ وٺي او هيء واٽ وري وري هوء واٽ وري هوء واٽ. سڌو توهان جي گهر. نه نه هو جيڪي توهان واري پڦي جي واٽ تي بيٺي آ نه ريل لا ان کي وڃي ٿورو سامان وامان کڻائي اچ. نه مان ڇو سامان کڻايان. دوستو ان خوشي ۾ نعرو ٿي وڃي هڪڙو نعري. چپ. اهو وري نعري چپ وري ڇو چئي؟ منهنجي مرضي ٻيو تون چئين ئي ڪانه ٿي پر توکي شادي نه هنن کي ته نعرو هڻڻو ئي آهي نه نڀاڳا تون ڪافر آهين ته ڪافر ئي ٿي رهو. نعري حيدري بس هاڻ ته خوش ٿي وئين نه. بس ڏس پڪا مسلمان اٿئي. پر توکي هاڻ شادي مون سان ڪرڻي پوندي. مان ته ڪونه ڪندس. نه ڪندينء؟ نه. جيڪڏهن تون شادي نه ڪندينء. بس ڪر. هيڏ ٻڌ، امان اهو قسم کيدو ٿي ته. ڇا ٿي ٿو هين؟ اڙي تو گهر.